علی زردار پیارا لگدا ہے اے دردا ہوبدار پیارا لگدا ہے پیر علی سردار پیارا لگدا ہے جشن والا ماحول بناو پہلا نارا حیدری سردار پیارا دوجا نارا حیدری تیجا نارا حیدری چوتھا نارا حیدری پنجواں نارا دوے ہار بلند کر کے نارا حیدری لگدا ہے اے دردا ہوبدار پیارا لگدا ہے تیرے علی سردار پیارا لگدا ہے اے دردا ہوبدار پیارا لگدا ہے تیرے علی سردار پیارا لگدا ہے پیر علی سردار پیارا لگدا ہے حیدر دا ہوبدار پیارا لگدا ہے جائیں لے محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم عرشاں تے پہنچن پردہ ہے لئی پردے دے اندر آواز ہے میرا محبوب پردے دے قریبا پردے دے قریب تو ہو گئے لیکن سوچن لگے اے آواز سنی ہوئی ہے اے لے جا سنا ہوئے اجا سوچیندا پیا ای واں آواز ہے میرا محبوب ہور قریبا پردے تے جے ویلے بالکل قریب ہوئے آواز ہے میرا محبوب کیا حال ہے کیویں آون ہوئے تکان تو نہیں نہیں مالک ایک تو میں تیرے کیتے موجہم پریشان ہم دوجا میں تیرے نال ایک مشورہ کرنا ہے میٹم کرنی ہے صلاح کرنی ہے مالک کیڑی صلاح اس لے محبوب دے پاس دے کیا دے عرش تے تے کوئی گل کان بلائے میرے کول علی دا عرش دا آیا ہے حق دا کری تے ہاں بھائی عرش تے تے مالک آکھے میں کو حیدر قرار پیارا لگدا ہے میں کو گھر بار پیارا لگدا ہے اساں دھی والے سن سوچنا پوسی اس لے محمد مصطفی خالق دے پاس دے کے آدا ہے ہر پیو جان دے دی دا سونا میں خوش قسمت ہاں جے حیدر وار ہوے دوے ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہاں بھائی ہر پیو جان دے دی دا سونا گھر سمات ہاں جے ور ہووے ایندا ہر کردار پیارا داہے میں کو تا ہر وار پیارا لگدا ہے ایندا ہر کردار پیارا لگدا ہے میں کو تا ہر وار پیارا لگدا ہے ایندا ہر کردار ایک سیدھا بادشاہ حسین دے سونے بچڑی جاما دا اچھی سلوات پڑھو یا رشبان نور دیا برساتا ہنا اکبر آیا ہر لب تے سلواتا ہنا ایندا رتبہ دسا شابیر نے چایا ہے اکبر آیا گھر سیدان خوشی بادشاہ حسین دے سونے بچڑے دیا ماں جو ہوئیے کہیں کہیں چاہے تے کہیں کہیں ناز منے ہاں بھائی باری باری چانے اکبر نو چاہے
جشن منے دے تو ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہاں بھائی واری واری چن اکبر نو چندے تواری چپ کو دیکھ کے میں کوئی گال یاد آگئی ہے چونکہ آلے ایک عورت گھر اللہ خامان فوت ہی گیا تو وہ آتا اپنے خامان دی لاش تے وین شروع کیتے پہلا وین کیتے تو جو ٹورا وین ہے بکریاں گھونٹ سے رہسی دیوے تو کھڑا ہے نا نال بطری جاؤں آن کے چاچی ایسا ودے نہ ہے وہ دوجا وین کیتے تو جو ٹورا وین ہے زمینہ کون سنبھلے سی وہاں کے چاچی ایسا ودے نہ ہے اتری جا وین کی تے توڑ و چورا وین ہے بینک دا کردہ کاؤں دے سی اس لے چاچی دا موڈ حالا کیا دے چاچی کوئی کام دا پے کان دے سے محلا چاہا آئے تو سائی محولی میں بڑے بیٹھوے نارے میں مراما تے قصیدے میں پر ہاں ہاں بھئی اکبر آیا گھر سیدان دے خوشیاں ہیں نا این دے لادا صدقہ دے دیا پپیاں ہیں نا اکبر آیا آگل تب مریدہ کو اے آیا تا آگئی موت یزیدہ کو دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری اکبر آیا آگل تب مریدہ کو اکبر دے منکر دے رب دی لانت ہے دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری اونچی صلوات پڑھو اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے تے شبیر تے چار نغازی آیا ہے ہاں بھئی اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے تے شبیر تے چار جشن منایا ہے ترہ شبیر تے چار نغازی آیا ہے عرش پرشی حلال مل جشن منایا ہے ترہ شبیر تے چار نغازی آیا ہے ترہ شبیر تے چار نغازی آیا ہے آج خالق نے کرام دیاد کر چھوڑی ہے آج خالق نے کرام دیاد کر چھوڑی ہے آج خالق نے کرم دیا دے چھوڑی اے کیدی سونی پیر علی دی جوڑی ہے دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری آج خالق نے کرم دیا دے چھوڑی ہے کیدی سونی پیر علی دی جوڑی ہے ایک دا جولا بے پرانو پر دے بلان کر کے نعرہ حیدری ایک دا جولا بے پرانو پار دیں دے دوجہ دا پرچم حاجتاں پوریاں کار دیں دے تک کے منزل پاک نبی فرمایا ہے تک کے منزل پاک نبی فرمایا ہے تک کے منزل پاک نبی فرمایا ہے گھر ہے درد اللہ عرش لہا بلند کر کے نعرہ حیدری
بہت سونا سن دے پے وے بادشاہ امام حسن دی اماں دا قصیدہ اچھی سلوات پڑھو سلوات پڑھنا عظیم عبادت ہے سارے رل کے اچھی ولادت با سعادت ہو رہی ہے سب میں علم نشان وے کیا ہے